سلام كمي تخونو كبرات تخالتلتي نعاخم نمزناين حبريتان متحلافن استفلالي مدبات كتقرب لكم ترالي اللام تحستنا أبجزيونا بساعتون قدي مخبز حكم لايك سبسكرايب نحطوكم أمرباتنا نزهلوكم رئيتو كقرب لكم نقترلي وحطو أبوتا كومنت كتصحفو تخيلو نلومي في ليزبال مريبين حزنا لكم كريمنا زلنام سناي مكيتال نايدرا كإلا زخنت أني ليبوفيتز مستا أب عودو موسيقى أتوكيرا أتحتمن أزيها ببتمتي الزخنت رولين ستون تغطيرا أنها سرحة كلا بعلا شمون تتحساس شحنجة عتمين سمانين أو قبرناي تامتيت زحتم بولس إلغت الدالو كاب جزاء تبقسات أبناي متيهت رولين ستون قبر زحتم سئلي نايل بسب سالي بزولو سنت أواوت رايو كخون زلوو نز أبقمت بمتاو ليبوفيتز نابت منبر بيت نوكس موسيقى سبعة الزنبرة جون لينن قسقسات كساف ساعة سلسلن فرقان نايد حرق أتري زاد لياس اللي دحر مسارخة نبيت صحفتها تعزرت نمشهتو لولي أمريكاو غازيتنيا هاوارد كوسل كباب فرق ليتي نناي أمريكان فوتبول تصوتاي تنتن أبزنبرو اللهموت نايت تصوتا تنتن حديقو نايتا أبستوديون كله زموت حدش زينا كنبب جمرا نايتا شعو استفنو زينا سمع زبل سب قوتو بنبعات كحتس أبجمرم أبتا معلتي مسرات نايتا أب تاريخ موسيقى عالمنا زبلت باند اتبهال جوجيلا زا بيتلز زنبرة جون لينن نايتا بعلت بيتو اتدالوا زنبرة درفي ككاتل أبريكار بلانت ستوديو دحر موعالو كباب ساعة 11 ناي مشيت ناب جوزء تمرسم أبتا معلتي جون لينن ناب ستوديو قرم تاو بزحد دقفتو أم من قدت اطوها بيلوم مسوخ سألون فيرمو كمبرولو من حتيتهم ويوم كابتوم سبات مارك ديفيد شابمان زبهال ود 25 عامت منسي نتا دابل فانتازي زرستا قدمي 3 ورحيز تحتمت كاسيت كفرملو حتتومو لينن كا كتامو أمبرلو ديفيد شابمان جنا أبتين بعد زنا بأكل مركب دارجازي كالكوين اللوز نبرجزي أدل هبو أبتا خاسيت نزفرملو جون لينن تصبق فيديو أي مرتين بليتي أمن بربيتو أزجيبوت أن حدا قتلو قتال جون لينن زخنة مارك ديفيد شابمان نتوم بهوتوس نابوتا فتصامه جبن زمصو بوليس زخنه يخون تقداسنت كير ايوم تراغيو مصحف كنبب صنحوم فلماوكا اتوم ابالات بوليس نمارك ديفيد شابمان نبر نتا زنببا زنبر مصحف بزح يتقدسلان نوع قيدهم دحر مخادم نتا ابيدو زنبرت زكاتشر ان زراي اتبل مصحف مسوم حزوا أبوان مرمرة مارك ديفيد شابمان نجون لينن كقتل ازدغافاتو اتا مصحف مخانا بقلت حبرم حانتين عدقا التقرب مصحف ناتا أونتاوي وي ألوتاو قرني كهلوا نوبريو استفراليو أنا راحت حستو زلوم مصحفتي نحده هيوتو قابيتو زنبرسب أبرابيروم نامن قديمان كمرحوون كلو قلم عقرقرتي تقبايا زحزو المصحفت دما أب حاري حبرتسب نوتو كفترو يرأيو بمارك توين استخدبت مصحف توم سوير حدا نابرا مس ان حقو مريرو هاتيلو بمدفع أبرخا فصو هيوت كحلف نايزغ على كوتيتي تاريخ بفترة عينت أتصحفا دحر مزنتوا أب جزئيو بزحات كوتيتيتات نتوم سوير كمسلو تعيرهم من باروم يذكر كان مصحف توم سوير زي تفلك على مصحف انتلا اتا زكاتشر ان ذا رايزر استا ناي جي دي سالينجر كتبتيام مصحف زكاتشر ان ذا راي كتحتم كلا ابتو وان ببزحته طلابنت كاب زنبروم ارستات وصي لا صحفت بمنبرا صحفيا جي دي سالينجر اب حزبي بزح تقبالنت كمتركب امينيو تحفوا كابتي تبيت وصا دما مصحف زكاتشر ان ذا راي كماي تسيت كابتن ابع رغاز وردت على الدما استفرالي من اسيات حورات منغستات امريكا نتا ابتا مصحف زلو هولدن كلوفيلد زبهال ገጽ ባህሪ ክመስሉ ብዙሕ ጻዕሩ ገጽ ባህሪ هولدن كلوفيلد ابتا بسر ጉለቱ ካብ ቤት ትምህርቲ ዝተሰወገላ ኣንያት ምስ ሰባት ዘይዋህዶ ወይንታኡ ዝእዝዞ ሓሳባት ክገብር ድሕር ምፍታኑ ምስ ብዙሓት ኣካላት ክገራጮ ተራእዩ بفلاي إذا متصحف أب زجننة الوان أب حورات منقصات أمريكا أتوم هيبي زبل كتسل سم زنبرم فالولات من إسيات تجاجحهم بمنبرم بحسب نقلتو كقطمو كألو كأنمي قتل جون لينن إذا متصحف فالولنا تتابع كمزلا ببوزحات متنققتا يوحز منباري ذكر كوينغن بقص أبهري هولدن كلوفيل تقساقيسوم سبز قتلو يخونو كقتلو زحسبو أتوم قداياتهم بوزح سم زينبرم بمخانوم متصحف زكاتشر إن دراي أب عين جبن زكلا خلو أكلات كتأتو أي كالتن دحر هيوت أزيهو بسبب ناي سبعتات مسارجن أب عمتاون أرسخ سرح كالت جون هينكلي حرغبتم تواناي بحري هولدن كلوفيل أبدومم استنسع من السياتيو
ብዘይካዚ ድማ ብፍትወት ክኸብ ተዋሳኢት ናይቲ እዋን ጁዲ ፎስተር ከይተጸለለ ኣይተረፈን ሓሳቡ ዘበለ ከዓ ቤናይ መለክዒ ንስጊንጥር ጠባይ ሆልደን ክሎውፊል ኣብ ባይታ ኣተግቢርካ ነተዋሳኢት ጁዲ ፎስተር ተስሕብ ጥራዩ ዝነበረ ነቲ ተዋሳኢ ሮበርት ዲኔሮ ኣብ ፊልም ታክሲ ድራይቨር ከተግብሮ ዝህቅን ፈተነ ቅትለት ኣብ ልዕሊ ፕሬዝደንታዊ ሕጹይ እውን ኣብ ግምት የእትይወዩ ክብል ጆን ሃንክሊ ሕልሙ ዘተግብረላ ዕለት ኣብ ቅድሚኡ ተኸደጨት ኣብ መጋቢት 1981 እቲ ፕሬዝደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኮይኑ ካብ ዝምረጽ 2 ወርሒ ጥራይ ዝገበረ ሮናልድ ሬጋን ኣብ ትልሚ ናይ ጆን ሃንክሊ እትው ኮነ ፕሬዝደንት ሮናልድ ሬጋን ኣብ ኣዳራሽ ሂልተን ሆቴል ንዝነበረ ጉባኤ ተሳቲፉ ኸበቅዕ ካብቲ ሆቴል ኣብ ዝወጻሉ እዋን ብቐጥታ ናብ መኪንኡ ኣምርሐ እሞ ብዓሰርተታት ናይ ጸጥታ ኣባላት እናተዓጀበ ክብገስ ተቓረበ የግዳስ መኪና ቅድሚ ምንቃላ ጆን ሃንክሊ ናብ ገጹ ተጎዝጊዙ ሽጉጡ ብምምዛዝ 6 ሳብ ተወከሰም በዛ ፍጻሜ ናይ ፕሬዝደንት ሬጋን ተቆጻጻሪ ክፍሊ ዜና ዝነበረ ጄምስ ብራዲ ኣብ ርእሱ ተወቂዑ ነባረ ስንክልና ዘስዓበ ጉድኣት ክወርዶን ከሎ ፕሬዝደንት ሬጋን ድማ በቐጥታ እኳ ከረም እንተዘይከኣለ ንማዕጾ መኪንኡ በሲዓ ዝኣተወት ሓንቲ ጥይት ግና ኣብ ኣፍ ልቡ ተርተረቶም ፕሬዝደንት ሬጋን ሽሕ እኳ መሃረምቱ ክብር ዝበለ እንተነበረ ረቂቕ ሕክምናዊ ክንክን ተኻይድሉ ብኣግኡ ሓወየም ወንጀለኛ ጆን ሃንክሊ ድማ ካብ ዝነበሮ ምንቕ ከይበለን ከሎ ተቐየደ ነቲ ነዚ ኸተግብር ደፋእታዊ ሓይሊ ዝኾነ ነገር ክፍለጥ ብዝተፈተነ ድማ ጠንቅዚ ድሕሩ ዘማዕበሎ ተጻራሪ ባህሪ እዛ መጽሓፍ ምዃና ብግልጽ ሓበረ ደርማስ ኢንዱስትሪ ፊልም ዓለም ዝኾነ ሆሊውድ ዓመታዊ ብርክት ዝበሉ ተልሜዴናት ተዋሳእቲ ኣለልዩ ብቕዓቶም ዝበርኽ ልምምዳት እናሃበ ናብ ተዓዘብቲ ከም ዘቕርቦም ይፍለጥ ሓደ ተልሜዴን ተዋሳኣይ ኣብ ቀዳመይቲ ስርሑ በኣላይ ናይታ ፊልም ንዝተዋሃቦ ዕማም ብግቡእ ከተግብሮ እንተኽኢሉ ብቕልጡፍ ህቡብነት ከዕብን ኣታዊታት ከጋሓሕጥን ኣይጽገምን እዩ ምልምል ስነ ጥበባዊት ረቤካ ሻፈር ሓንቲ ካብቶም ቀልጢፎም ንዝደልይዎ ደረጃ ዕቤት ክበጽሖ ዝኽኣሉ እያ ገና 10 ኸይርገጸት ከላ ኣብታ ማይ ሲስተር ሳም እትብል ዝነበረት ውሬቲ ናይ ማዕከን ዜና ሲቢኤስ ኮሜዲ ክትዓይ ጀመረት ንረቤካ ሻፈር ሞያኣ ዘይትፈልጦ ጣጣ ጥራዩ ተሸኪምላ ክመጽእ ዝኽኣለም ንስራሕታ ብጥብቂ ካብ ዝከታተሎ ድገፍታ ሓደ ዝኾነ ሮበርት ጆን ባርዶ ኣብ ዙርያ ከባቢኣ ሕልኽልኽ ምባል ኣመና ብዝሖ ሕሉፍ ሓሊፍዎ እውን ኣብ ከባቢ ገዝኣ ይኹን ስርሓ ተቓጺኻ ምጽናሕ ስራሕ ኢሉ ተተሓሕዞም ንዝኾነ ሰብ ተቓጺኻ ክትከታተሎ ኣብቲ ብዙሕ ዓብይ ነገር ጌርካ ይሕሰብ ስለዝነበረ ከዓ ንሮበርት ባርዶ ብዙሕ ከስተብለሉ ዝኽኣለ ሰብ ኣይነበረን ካብ ብብቕዓታን ላዕሊ ብደመታ በሎኽ ዝበለት ረቤካ ሻፈር ኣብ መበል 21 ዕድሚኣ ጥራይ ኣዝዮም ብዙሓት ደገፍቲ ኣጥረየት ኣብ እተሰርሖም ፊልምታት ምስ ዝተፈላለዩ ደቂ ተባዕትዮ ኣብ ቅርዓት ቴሌቭዥን ክትረአ ነፍሱ ዘይገበረሉ ሮበርት ባርዶ መወዳእትኡሲ ክቕትላ ጥራዩ ወሲኑ ኣብቲ እዋን ረቤካ ሻፈር ካብ ዓይን ካሜራታት ክትክወል ብምባል ብቐጻሊ ሓድሽ ገዛ ክትቅይር ሙኽታኣ በልዐት ሮበርት ባርዶ ኸ ይቐብዝ ዶ ትብሉ ከባቢ $300 ከፊሉ ንሓደ ሓበሬታ ኣብ ምትሕልላፍ ዝነጥፍ ትካል ብምውካስ ልክዓዊ ገዛ ፈለጦ ንሰለስተ ዓመት ኣብ ከባቢ ስራሕ ተቓጺዩ ኸይኣኽሎ ብኣዝዩ ዝሰንብድ ትራጀዲ ነታ ውልዶ ተዋሳኢት ቀተላም ብሞት ረቤካ ሻፈር ዘይነበዓ ኣሜሪካዊ ዳርጋ ኣይነበረን ክበሃል ይከኣል ምውሳእ ካብ ዝጀመረትሉ ዕለት ንኔው ብመልክዓን ብቕዓታን ምስታ ከይመነዋ ኣብ ንኡስ ዕድሚኣ ዝሞተት ተዋሳኢት ማርሊን ሞርኖ ዘመሳስልዋ ዝነበሩ ደቂ ሃገራ ቀታሊኣ ሮበርት ባርዶ ብመጽሓፍ ዘካቸር ኢንደራይ ተዳፊኡ ከም ዝቐተላ ብዝፈለጡ ብዙሓት ኣካላት ኣብ ልዕልታ መጽሓፍ ገለ ስጉምቲ ክወሰድ ጠሊቦም እዮም ዋላ እኳ ነታ መጽሓፍ ተቐሊልካ ካብ ዕዳጋ ምሕኻኻ እንተዘይትኽኣለ ካብ ሞት ረቤካ ሻፈር ንድሓር ግን ብዙሓት ኣብያተ መጽሓፍቲ ካብ ከብሐን ካሓብኣ ብሐልነን ተገዲደነን ኣብ ቤት ትምህርትታት እውን ዝኾነ ተምሃራይ ኣብ ዝኾነ እዋን ነዛ መጽሓፍ ከይሕዝ ከም ዝተኸልከለ ይዝከር ንቕርብ እዋን ኣንጻር እዛ መጽሓፍ ዝተገብረ ጎስጓስ ዘድምዐ እንክመስል ንልዕሊ 10 ዓመታት ተረሲዓ እያ ኣብ 2003 ማዕከን ዜና ቢቢሲ ናይ ኩሉ ሻብ ዝበለጻ 100 መጽሓፍቲ ኢሉ ኣብ ዝዘርግሖ ዝርዝር መጽሓፍ ዘካቸር ኢንደራይ መበል 15 ተርታ ብምሓዛ እቶም ንወለዶ ሙሉእ ዝኾነ ሓበሬታ ዘይጸንሖም ሓደስቲ ወለዶ ተገዲሶም ከንብብዋ ብምፍታኖም ገለ ስጋኣታት ከይተለዓዓለ ኣይተረፈን ኣብዛ ጽሕፍቲ ብሰረቲ ኣብዛ መጽሓፍ ዘሎ መዕገርገሪ ገጸ ባህሪ መዘዝ ዝመጾም ህቡባት ሰባት እኳ ተተንኪፉ እንተሃለወ ንብዙሓት ዝና ዘይብሎም ወይ ከዓ ነጋሪ ዘይተረኽበሎም እውን ግዳይ ዝገበረት ታሪኻዊት መጽሓፍ ተባሂላ ትፍለጣላ ዘካቸር ኢንደራይ እምበኣርከስ ክቡራት ተዓዘብትና ንሎሚ ዝበልናዮ መደብ ኣብዚ ዛዚምና ኣለና በዚ ቀረብናልኩም መደብ
عجيبكم تزناقعكم كتكونوا سب ملء تسفاينام أبقت علي بفلي زبالة مدب كسابنا متساكم شير لايك كتقبروا أنها تمحتسأنا أبقت على كقرب نقتر اليوم مدب دما أبوتها كومنت كتصحفلنا تخلو سلمكتالكم أزينا نمسكنا أبقت علي بفلي زبالة مدب يرخبنا سلام انت عنان نمني لكم دحنك أنيو